walaalayaal insha allahu tacaala waxaynu ka hadlaynaa fadliga iyo wanaagay leedahay shahrullaahi lmuxaram wa yowmu caashuraa, in laysku tilmaamo oo isku baraarujinno fadliga ay leedahay bishan aynu ku jirno, iyo weliba khaasatan maanta oo ah shahrullaahi lmuxaram ay tahay sagaal iyo maalinta berri ah. Walaalayaal, sidaynu wada ogsoonnahayba, ilaahay subxaanahu wa tacaala wuxuu inoo keenay daartan adduunyo inaynu isaga raali gelinno, inaynu ilaahay u dhowaanno, inaynu ilaahay isu jidcinno, in cibaadadeenna aynu qurxinno. Walaalayaal, diinteenna suubani waxayna faraysaa maalmo fara badan iyo bilo fara badan oo la doonayo qofka muslimkii inuu khayrka u suxulduubo, inaanu wanaagga ka gaabin, inuu ilaaliyo. Waayo waxaynu ognahay ummaddeen, ummadihii innaga inaga horreeyey waa inaga cumri waaweynaayey xagga da'da iyo cumriga, 950 sano iyo 1000 sano intaba way gaari jireen. Nebiguna calayhi salaatu wasalaam wuxuu yidhi, acmaaru ummatii maa bayna 60 wa 70, ummaddayda cumrigeeda iyo da'deedu waxa weeye 60 iyo 80 inta u dhaxaysa, inahaasun bay marayaan. Laakiin ummadihii innaga inaga horreeyey waa inaga cumri badnaayeen, 1000 bay jireen oo 950 bay gaari jireen. Innaga markaa waxaynu qoladaa kula baratami karnaa oo cumrigeenna kabaya oo dheeraynaya waa maalmaha khayrka leh inaynu ilaalinno oo ku dadaalna cibaadada oo alla ka cabsiga aynu la nimaadno. Waayo waxaynu garanaynaa habeen la yidhaahdo Laylatul Qadr inuu jiro, habeenkaasi wuxuu u dhigmaa 83 sano qof cibaadaysanayay waa kee, waa qofkii ku beegmaa. Intuu ilaahay ku jersiiyo xagga cumriga iyo da'da, haddaa 60 gaadho 80na alla kuugu daro waa 120 baad gaadhaysaa, waa cumri aada u qiimo badan. Habeen kaloo Laylatulqadri kale hadduu alla ku waafajiyo wixii way sii badanayaan. Waxaa jira maalmo la yidhaahdo casharu dilxij oo aynu hore u soo aragnay, maalmahaasa la doonaya khayrka inaynu ku dadaalno. Maantana waa shahrullaahi lmuxaram, waa bilaad u qiimo badan, waa bil la doonaya inaynu ilaalinno. Waa bishu nebigu calayhi salaatu wasalaam yidhi, afdalu siyaam bacda rabadaan shahrullaahi lmuxaram, maalin la soomo, cafan, bil la soomo oo la afxidhnaado oo ka qaalisani ma jirto bisha rabadaan. Bisha soo labaysay ku soo xigtaana waa shahrullaahi lmuxaram, waa bisha ugu horraysa sannadka. Si kale ilaahay adduunka wuxuu inoo keenay cibaado, sannadka ugu horreeya, sannadkii inoo bishay, bisha ugu horreeya waxaa la rabaa cibaado inaynu ku camirno, cibaado inaynu ku bilowno. Sannadkan haddii alla ina gaadhsiiyo dabayaaqadiisana cibaadaa lagu soo khatimayaa. Macnaheedu waa maxay? Bil kasta inaad cibaada ku furto sannadkii, cibaadana aad ku soo afmeertad, ku soo xidho ayaa la rabaa. Idan bishaasi waa bishu nebigu calayhi salaatu wasalaam si guuda uu badin jiray soomka sunnaha ah. Waxaana la doonayaa walaalayaal inaynu badsanno bisha. Waxaa sidoo kale mamnuuca dhulmiga iyo xumaanta iyo dembiga iyo macaasida waa lagu labanlaabayaa. Waa haddaad qabato, waa haddaad ka agbaxdo, waayo waa bil xurmadeeda leh. Waa bishu ilaahay subxaanahu wa tacaala yidhi, dhiigga lama daadiyo 4 biloodee dhulmiga iyo xumaanta laga fogaaday ku jirtaa. Inna ciddata ashuhuuri cinda allaahi 12 shahran fii kitaabi illaah. Ilaahay wuxuu leeyahay, ilaahay subxaanahu wa tacaala sannadkii wuxuu ka dhigay 12 bilood. ilaahay baana ku qoray oo ku saleeyey oo ku qoondeeyey kitaabka ilaahay, falaa tadlimuu fiihinna anfusakum, nafihinna ha dulminina, dulmiga iska ilaaliya, waayo dulmiga iyo xumaanta iyo gardarradu naftaaday ku soo laabanaysaa.
بشاننا وابي كقيمة بدن تيبليه كله وبشهدي كلا داديني وبشجهادك شرعك أها إن طلبك أها دفعك ما كي طلبك أها إن قال الدعوة اللقارسيني ليلي وكادي هذا هو كي حق أها ما هكي أديك إن لغو صور راليس كدفاعي سيدفعك أها ماها ولا ليا إلهي سبحانه وتعالى وحبت الماما يا بشني حرمضة إليه رحي إلا إلاليو إن ليك لطارين إن حمانو دن لقفو قادو وحانا تلمامي حديث ابن عباس رضي الله عنه وريني إولي هاي بشا النبي ويسك إلى رجلي إنو أفرنادو وحوها متصوما صوم كان أمد كبرا رجيا كنا تلتلسية دبدنا كقريحة بل مالمهن بشا وحاكوكو دا جيرتا يوم عاشوراء oo aynu tilmaami doono fadliga iyo qiimaha ay leedahay ayada la fahantay ibn abbas xulay ma raaytu nabiy sallallahu alayhi wa sallam yataharra bi siyam yawm ashura nabiyu aadi aadu guddadaal jiray maalinta ashura inu soomo bal waabu ila lin jirayba culimadu waxay leeyeen ashura macnaheeda waxa weey وَمَأْخُوذٌ مِنَ الْعَشْرِ طَمْبَ لَغَ سُو دَمْبَلَ مَغَعُ وَمَالِنْتَ طَبْنَاد وَخَا لَغَ سُو دَمْبَلَ يَا عَاشُورَا بِمَعْنَى الْعَشْر طَبَنْكَا لَغَ سُو دَمْبَلَ لَغَ سُو دِيغْتَي مَغَعَ وَمَالِنْتَ طَبَنْكَا وَأَنَا مَالِنْتَ لَدُونَيَا إِنْ لَا إِلَهَ إِلَّا نَبِيُّ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ وَحِي إِنِّي أَحْتَسِبُ عَلَى اللَّهِ إِلَهِي وَخَان كَدَلْبَيَا كَرَجَيْنَيَا كدم عيا أن يكفر سنة التي قبلها ما لنت سوم كيد سنة نبا الله إسكيسات كامرين عيا وحي دنوب يا تسوق بتأير ير وحد عدي النبي عليه الصلاة والسلام وقادي إن إيمان تتي ما لنت بناد شهر الله المحرم إن يتي يوم عاشوراء تيدنا مقالويك يبتولويك النبي عليه الصلاة والسلام عدب قدرية وحول لي فرين بودي بي ذاتك فرين وضياشا ها ايتو لياش النبي عليه الصلاة والسلام ودرهي من كان أصبح صائما ورنكي ويقو بريه صغو صوما ما انتو طبنا فليتم صومه صومكي سايس كده ما استرو ومن كان أصبح مفترا نكو ويقو بريه صغو أفرا كمور هيمة إني تيما انت بشي طبنا أين يتيت طبعاً شهر الله المحرم فليتم بقية بصومه ما لنت انت اوهد اي هاف حدناه يانو عمتد اسكو سيدال دالي يانو سيعوني مادو بينو مادا تسري صومها اذيقو امو قنبي بقو قبطي والله بوش اقو حلو قلوا ما لنت طبناد ما انت شهر الله المحرم وإن آل بنتدي مركا كأف حناتا أو آتو جزاء وحي تسيسا نبي عليه الصلاة والسلام سدو مالنتا أبدا داليي ولا ليا مالنتا سوم كيد وحي نقيمينينا أفر قيبوت بيفقهدو وهدلا وصومك مالنتا بذيئة وصبتي مالنتا نوحوي وآتاسوعا سقال بي مالنتا نقينوتا هاي شهر الله المحرم قولك وورا يوحورانا يا إن لا صومو ما أنت قفينو ما أنت صومي برهينا أو كدرا سقالكي إيطوبان كيبا ويا النبي عليه الصلاة والسلام وعي لا أصومن التاسعة والعاشرة ما أنت متوان باها صنت كدام بي هدو اللي يتشيسيو وان صومي دونا سقال طوبان كان وان كبكسي سنة يا لكن النبي عليه الصلاة والسلام wuxuu haleelay geeridii iyo mowdkiiba uga soo degdegay muu gaari nabigu sanadkii ku xigay inuu soomo sagaalkii iyo tobanka inuu isku daro laakiin nabigaagu uu tamaniyay oo uu doonay waa uu soomi lahaa hadalkaan nabiguna calayhi salaatu wasalaam waa ka dhammayn lahaa laakiin geeridii baa ka soo gaadhay adiga markaa lagu faray inaad sagaalka soonto maanta ah tobanka berina aad raaciso haddii ay maanta ku dhaafto weli jaaniski waa ku baaqi waxaad samaynaysaa inaad soonto maanta berri oo tobanka ah
ما انت كوبي يتوبنك يا حد انا انا كدن بيسيسو وي النبي عليه الصلاه والسلام وحي خالف اليهود والنصارى قال هذا يهود يا النصارى لبدا انغا الى لي خلافا وي يهود يغوي صومان يوم عاشوراء وحسكسينيا وإليه وحن الراعنا نبي الله موسى لكن نبي عليه الصلاة والسلام نوبي إلى خلاف كم حين صمينينا فهي بين صومينا وصبتيا أحدنا وين الرحصنينا قدبك كلاوح النغانية هدي أنت بأودي كري وينو ومرحلة غدا بيساء إن أتكوني شو ما لنت طبنك وقراتا صبت دوبة توغنيسا أحدنا وديسكديس شبعينا وديسكديس وانا حديث النبي عليه الصلاة والسلام بل وانا فعل النبي ما النبي عليه الصلاة والسلام وحصوا ميؤون ما لنتي طبنات احتسب على الله أن يكفر سنة التي قبله وعن رجيني سنة دنبنون تلين كغم ميلو ولا ليا صدح ذا قضب بين صمينينا إنين طبنك صنو بالرئة أم بينين مالك الدنبيسين أم ما أنت إيه الصبت لإنين يسخد الرغم وصدح ذا قول بي علماته وكرا قالين وحل غيابا إشكال يرينو كبوي ما جمعها ميالا صوما ميالا إيدا هاي صبت ذا نبي قصو كيريها صومينا وحل غيابا لي أحاديث دا وحل غو قوني يلا وإن آد قوني إسكا بيكسطا أو آد يغا إسكا توغتو أو آد سنة آغا كو بيكتا جمعها إيه الصبت ذا قول كاساو قوة ناكسين تضوعا إنا تلاوة الصون سنانو وحن لدونانا يا جمعها أول سبت دوبا ماغا يا سوميا تاساء لعن الأقلين أي دين تنبي لكن بب ملي هذي كسو بيغانتو مالين أي أهي دين تنو إنا فرتي وحن لالا يا وحن بوكو تلا مجلو حكمة يدنت يوم عاشورا وحن نقنيسا نبي عليه الصلاة والسلام مركيو مدينة قبتي أي يهودي بلقلنا يهودو مالين تنسو ميسا أو وينين يا نبي عليه الصلاة والسلام وعيني ما هذا اليوم الذي يصومونه والمالين تنسو ميسا وام أي يهودو حيلالي هذا يوم عظيم أنجى الله فيه موسى عليه السلام ما أنت نبي الله موسى ومالين تبدبالي أو نكي موسى وأقرق فرعون وقومه فرعون عيدا كيسنا لها لقيت فصامه موسى شكرا لله نبي الله موسى أيها الصوميمان إلهي بان أمه العليني لأن أنك ساسان الصوني هدان يهودنا حي نبي عليه الصلاة والسلام وعيه فنحن نصوم فنحن أحب بموسى منكم أنك نواه صومينا أنك نبي الله موسى إذن كبهو ولا ليال ما لنتو اليوم عاشوراء سببت اللو سوميا وإن إلهي سبحانه وتعالى لوم حد عليهم وأيو كون كألا وحدا فيه نمتر عن ليلة أو ضاقئها أو بلشدي إيا الرعيدي إيا مامركي كدر دوليهي ذاتك لو حو قيبيهي لبا لبا قرأ أيو قيبيهي غير بل إسرائيل إيا قدبيين بو قيبيهي قاربو كرسيهي سبو سودوي قارنو كفرنيهي وحدانا أو لغيري فرعونو كرسيغاغا إيا مامركاغا إيا حلكاغا قولادا آت فرعينيسو إيا الله قولادا أهاي أيا إنا يربي دالي دورا ديدنا وحو كاقادي كرسيغاغا إيا مامركاغا وحو سمي كرسي تعايل إيا مامر تعايل إنو بلشدان إيا أمتنا كومادو ومحان سمي وحاد سميسا سند كستا وحاد ديريسا سي اي بي مدير تيلا غبر كاستو اورله اسو اوغادا رغي دمر بس اي دي لو قيل عيد الله سو شيغا اني اورله داهي مالنتي اومشو علمها ير وخي رغا هل ديلو دمر كان هل داهي سند كا كو خيغا ميا رغا هل اسك داهي واي عيد نو شقيسا او اينو اديكتا او دمر كاين وخ كدل لو ايا لو وايي سندنا اي دين لينو دغتا ديغا ودرنو سندنا اي دين سند كين لدايي ددكا ايا نبي الله موسى الى سبحانه وتعالى كوبيل اسغي با دشي دنه هويدي با ادو ورورتي
إلهي سبحانه وتعالى قلبي قيد نبي الله موسى هو يدي كل آمي أن اقذ فيه في التابوت فاقذ فيه في اليم فليلقه اليم بالساحل نبي الله موسى هو يدي بالهيلة الله وحد سميسا المها غير صندوق كري صندوق الأوليما وحد كترتا وبيغا إيو ونهر النيل آيات كتوريسا وبيغا مركات كترتا وبيغا نوحو كسي توريا حق عيدة قلالان هي ساحل كاة حيليغا فضا أيو كتوريا حيليغا لوحو كوهين كوهانوني أو بحال كيارا صندوق يارا الله أكبغي نكي لو رجري فرعون سوف يسكن لغير سنة وقبل يسي لفضي أيا وحي أركي صدوق يرى يوضل صبين يضدي تيبنا إلهي سبحانه وتعالى وحي يأخذه عدو لي وعدو له نبي الله المصوحة كده جاي وقبنية عدو جاي جاي عدو جيسا قبنية إلهي سبحانه وتعالى وحي الله الله يولي نبي الله المصوح يدي ولا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين كبر يا أي هبقا المهجوك عن جل يعني كادتك جورع يا إلهي مانا إلى لنا يا ولب إلهي وحك بيجا يا تدك بقرة دعاء أو حمامولا رسول بالك بيجا يا تيدنا سيد أمر كي جعنتي ومقبتي أي كبر لي فرعون أركين كبر لي فرعون أي وعيتي قالت امرأة فرعون قرة عين لي ولك وعيتي فرعون وينو كل ما دوك سنين إيشين أيه كل دوك سنين قبل ما ينو ناي وحب ما ينان دالين هاي نجدني فرعون نبي الله موسى المعير هدري لا تقتلوه عسى أن ينفعنا وينو تريا وينو كرسنينا وينو هلالينا دا تيدنا إلمه يرابي بربارينا هدوا كيلها وانسك إلالينا أيه إلهي قريقي سكو برباري تنو حدي ليا عندنا سكو شخصيسا او دمبرك هويدي سيسا تمرو دبا لا سو تخيا علمي يرا افك عرفك كلمايو تمرك كلينو تشقو الا ان يرو فريده او نبي الله موسى نبي الله موسى ولا راهي ايا وعيتي هل ادلكم على اهل بيت يكفلونه لكم ورميت الماما عيدين كفالا قاده علم هيرو ناس كيدي شخصيسا ما ودن هويدي بان دين تلمامايا انغا هينينه ك isaga la fahantiis fir'aawn iyo ciidankiis isay diidis may oran gabadhan aanan ilmaheedi ka qaadin ee aanan diri ee haddana irmaan ee ilmaha yarna iska jirsiinaysa ee ilmihi yara ogol yahay waaye ee ilaahay ba subhaanahu wa ta'aala wadiisa soconaysa ilaa ilmihi yara koray oo qabsanaya dadka oo meesha maamulay oo fir'aawn iyo ciidankiis sameeyay ilaahay subhaanahu wa ta'aala halaagayo waninkii ما علمت لكم من إله غيري فرعون سويستاغي كبير هيبو لو كغارين ولادو إله أنا أنيغا هايدين إيدين غران ماي وجعلوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا ولبو وغي إنه إله أهي الله سبحانه وتعالى فرعون مركو لي آية ربي جيم باناي قلبي يمانك وكور حيا إنه إله هاي إلهي يسامح سمينيا وحو سمينيا الظلم يكبي هي غلق قد بيسوداني إذن يوم عاشوراء نكاسا لهلاقي إنا قنا أي مصارنا أي إلهي سبحانه وتعالى كبقنا بريم أنت نكاسا مرين بريها يسكسا ما لدين أحدنا كل عكسي لبدا عشاء فرحتنا ويكوت نبي قاقنا وقضيت نبي الله موسى واطر علي سوم كيسي قضبك كليسة حادث هليسانة أتشروين إلهي سبحانه وتعالى وهو قصينا يصنى الضم أي قلت لك أقدت افتري إلهي سبحانه وتعالى أين وفضل ذي وحي خيرا يصوم مدى مالتها يمسومينون كوي كفايديسة إلهي سبحانه وتعالى أين قدروا